بہرانی قبیلے دے بزرگ ٻیٹھن، سوال کریندے ہیں، سعودی عرب دا تجربہ انہاں دے کنے پچھدے ہیں، کیا صورتحال ہے، کیویں زندگی گزری ہے۔ السلام علیکم ناظرین، امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ اڄ اساں آئے ودے ہیں خان دی جاہ تے، زہرانی قبیلے دے بزرگ ٻیٹھن، اڄ انہاں نال انٹرویو کریندے ہیں، سعودی عرب دا تجربہ انہاں دے کنے پچھدے ہیں، کیا صورتحال ہے، کیویں ہے، کیویں زندگی گزری ہے، نوجواناں کوں کیا میسج ݙیندن، کیا کرݨ آون اتھاں، آون نہ آون۔ ٹھیک ہے سئیں، ساݙے نال جڑے رہسو، ویڈیو کوں پورا ݙیکھسو، اگر ویڈیو اچھی لڳے تے شیئر لازم کریسو۔ السلام علیکم حاجی صاحبان، کیا حال ہے سئیں؟ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو، سلامت رہو۔ اچھا حاجی خان صاحب، ساݙا سوال ہے نوجواناں دا تہاکوں کنے، ماشاءاللہ کافی تہاکوں تجربہ ہے، کافی عرصہ گزاری ٻیٹھے وے سعودی عرب وچ۔ سب توں پہلا سوال اے ہے ساݙا سئیں نوجواناں دے بارے، انہیں کوں سعودی عرب آوݨا چاہیدا ہے، نہیں آوݨا چاہیدا؟ تے ایندے بعد ݙوجھا سوال ہے، آون تے مزدوری دے لحاظ نال آون یا لائسنس اتھاں آ کے چاون؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اپݨی زندگی دا تجربہ ایہو کیتی ٻیٹھے ہیں، 40 سال لائی ٻیٹھے ہیں۔ جی ہاں۔ سعودی عرب دے وچ۔ جی ہاں۔ تھوڑی جی امید گھن کے آیا ہاسے بھئی ایہو کم سارا تھی پووے، گھر ولے۔ جی ہاں۔ او امید لالچ اچ تبدیل تھی ڳئی ہے، ویندی پئی ہے۔ جی ہاں۔ میرا مختصر مطلب میسج نوجوان کوں اے ہے، کوشش کرو اپݨے تھوڑی تھیوے، جتنا تھیوے سیٹنگ، اپݨے ملک اچ رہ ونڄو تے بہتر ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙوجھی ڳالھ سئیں، اگر او آوݨ چاہن ولا وی تے ہر قسم دا ماحول ہے پیا۔ اچھا سئیں۔ مزدوری والا ہے پیا، ٹیکنیکی دا ہے پیا، تجارت ہے پئی، جیویں جیویں جیندی اپݨے جو جیندی کیپیسٹی ہے یا جو کجھ کر سڳدے کرے، لیکن میرا جیڑھا اصل دلی مشورہ ہے، کوشش کرو اپݨے گھر اچ سیٹنگ تھیوو۔ ملک پاکستان۔ بھلا جیڑھے ملک دے حالات ہن نا سئیں، جیڑھی مہنگائی ہے، اتنا تے ہݨ کائنی سسٹم۔ اے ملک ساݙا ملک ہے۔ جی ہاں۔ یکا ایویں نہیں رہݨا۔ جی ہاں۔ آخر حالات تبدیل تھیسن۔ انشاءاللہ۔ واقعی ٹائم اساں دنیا کنے اساں پچھوں تے ہیں۔ جی ہاں، بالکل۔ ہمسایہ ملک، ساݙا ملک دا ہمسایہ ملک افغانستان جنگ زدہ ملک ہے، او وی ترقی کر ڳئے۔ بالکل ایویں سئیں۔ ساݙے نکڑا ہویا بنگلہ دیش ہے، او وی ساکے ترقی کر ڳئے۔ بالکل ایویں سئیں۔ ہے تاں ساݙا ملک۔ جی ہاں، بالکل۔ اساں اتھاں ہی رہݨے۔ ہݨ فی گھر دے جو میں 40، 50 بندہ ہے میرا، میں ہک بندہ جا، باقی تاں سارے اتھاں ہی رہندے پئے۔ جی ہاں، بالکل۔ یا میرا بھرا ہوندے جا۔ بالکل۔ باقی اساں سارا مستقبل، سارا سب شے اپݨے ملک نال ہے۔ اساں کوشش کروں اپݨے ملک رہݨ دی۔ جی۔ باقی تساں نوجوان ہو، تساں نویاں مطلب سوچاں، نویں خون، نواں ماحول، اساں جیڑھے ماحول وچ آئے، اور قصہ کہانی شروع ہوئی تاں کئی گھنٹے دا مطلب حساب لڳ۔ جی ہاں، بالکل۔ مختصر سارا میرا مشورہ ہے، باقی اے نوجوان ٻیٹھے، حاجی صاحب خان ٻیٹھے، انہیں کنے پچھ پچھ کر گھن، جیڑھا تہاکوں مشورہ ݙیون، نوجوان کوں مشورہ ݙیون، تہاکوں مشورہ ݙیون، اے انہیں دی اپݨی مرضی، ٻیا خیر۔ ٹھیک ہے۔ کوئی سوال ہے مگر پچھ سڳدے۔ مہربانی سئیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ ساݙا ہݨ حاجی صابر خان کنے سوال اے ہے، اتھاں جیڑھے نوجوان ہن نا سئیں، اتھوں the routine اے ہے، ساݙے ڈی جی خان اچ، خاص طور ڈی جی خان، صدر دین، چوٹی زرین، اتھوں دا ماحول اے ہے سئیں، اگر ساݙا ہک بندہ سعودی عرب ڳیا ودے، جیڑھے پاکستان اچ نوجوان کھڑن تھئے، او آہدن بس اوہو پٹھیسی تے اساں کم چلیسوں۔ اتھاں او کم نہیں کریندے، اور ایندی وجہ کیا ہے، کیوں نہیں کریندے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی مہربانی عون خان۔ اللہ دی مہربانی۔ تساں ساکوں اپݨی رائے دا اظہار کرݨ دا موقع فراہم کیتے۔ اللہ دی مہربانی۔ باقی ساݙے جیویں ایکسپیرینس ہے، تجربہ ہے، ساکوں تقریباً کوئی 40 سال دے قریب تھیندا پئے۔ جی ہاں، بالکل صحیح۔ ساݙا نوجواناں کوں ایہو مشورہ ہے جو اگر بیرون ملک آوݨ دا ارادہ ہیوے تے کوئی ہنر سکھ کے آؤ۔ جی ہاں۔ اگر کجھ کرݨے وے تاں۔ صح۔ بجائے تساں اتھاں 20 سال لاؤ، 10 سال لاؤ، انہیں او تساں 4، 5 سال جو ہنر والے ہوسو، 4، 5 سال تہاݙا ایسٹیمیٹ او 20 سالاں دا تھی ویسی۔ جی ہاں۔ جلدی جلدی اپݨے 50 سال عمر کنے پہنچݨ کنے پہلے پہلے اپݨا کاروبار اتھاں بݨا گھنو، اپݨے ملک تے اتھاں او کمائی کر کے۔ زندہ باد۔ اچھے ہنر وچ آؤ، ایویں مزدوری دا حالات کائنی، چس کائنی، ہنر سکھ کے آؤ، ڈرائیونگ، کم سے کم ڈرائیونگ ہووے۔ جی ہاں۔ لائسنس بݨوا کے آؤ۔ اگر ایں کنے ٻیا کوئی ہنر ہووے، او تاں سونے دا سہاڳا ہے، تہاݙے ہتھ وچ سونے دے۔ جی ہاں۔ تساں آؤ، خلیجی کہیں ملک وچ لڳے ونڄو۔ جی ہاں۔ باقی ساݙی ایہا تاکید ہے سارے نوجواناں کوں، ایویں خالی ہتھ نہ آ کھڑو بغیر ہنر دے۔ جی ہاں، بالکل۔ ایویں اسی نوجوان مزدور کوئی وی ہے سئیں، کہیں ملک اچ ونڄے، اوندی شان کائنی۔ جتیں کیویں آہدن ساݙے سرائیکی اچ، ہنر ہے جیڑھا ہے سونے دے ہتھ ہن، ایندے بغیر کشے کائنی سئیں۔ ولا جیڑھا ماحول ہے سئیں، جیڑھے اتھاں کھڑن تھئے، ݙوجھا سوال جیڑھا اساں توں کیتے، نوجوان جیڑھے اتھاں کھڑن تھئے، او پتہ نہیں کیا وجہ ہے، کم نہیں کریندے۔ او آہدن ساݙے پردیس والا بھائی پٹھیسی۔ پاکستان جیڑھے کھڑن تھئے، ولا او اے وی سوچیندن، جیڑھے پردیس اچ ہن، اے ملیندے ٻیٹھن، درختیں توں پیسے پٹیندے ٻیٹھن، ساݙو پٹھی آؤ، ساݙا اے کم کیتی آؤ۔ اے نہ کہ بھئی اساں جو اتھاں کھڑے ہیں، نہ تعلیم حاصل کریندے پئے، خالی ایویں کھڑے ہیں، اتھاں ویسن، محفلیں اچ ٻہسن، پوزے ݙیسن، غلط بیانی کریسن تے کم نہ کریسن۔ انہیں کوں کیا کرݨا چاہیدا ہے؟ انہیں کوں سئیں ساݙے خیال دے مطابق انہیں کوں اتھاں اتھوں والے کنے ڈبل کم کرݨا چاہیدا ہے۔ جی ہاں۔ بندہ جیڑھا وی کشے چار پیسے کماوے، او سیونگ کرے بینک اچ سٹے، اتھوں والے اپݨا خرچہ خود پیدا کرے اتھائیں۔ زبردست، زبردست۔ کوئی مال گھن گھنن، چھوٹا لیلے، جی ہاں، بالکل۔ وغیرہ، ڳئوں شئوں، کھیر۔ جی ہاں، اپݨے جیب دے حساب نال۔ جی ہاں، اپݨے گھر the circle خود چلاون۔ زندہ باد۔ تے پردیس والے دا فائدہ ہی ہے۔ بالکل۔ یا او پردیس والا اتھاں پٹھی ونڄے تے او کھادی تے ستے پئے رہن، او کوئی فائدہ کائنی۔ اے شودا اتھاں زندگی ڳالی پئے۔ جی ہاں۔ ٻالیں کنے دور ہے، گھر کنے، وطن کنے۔ جی ہاں۔ تے اللہ تعالیٰ بھلا کرے، تساں اتھوں والے جیڑھے نا اپݨے وسائل پیدا کرن، اپݨا روزی اتھائیں ڳولن۔ جی ہاں، بالکل۔ خوبصورت تساں الفاظ آکھن سئیں، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ آمین۔ جی ہاں، اے حاجی جعفر صاحب ٻیٹھن، حاجی جعفر صاحب کنیں اساں سوال کریندے ہیں۔ جی ہاں، اے پراݨے بزرگ ہن، اے وی اپݨا تجربہ ساݙے نال شیئر کریسن۔ سئیں، پردیس دی زندگی ہے جیڑھی، اے کینجھی زندگی ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ پردیس دی زندگی وݙی اوکھی زندگی، وݙی اوکھی۔ جی ہاں۔ اے بندہ او ڄاݨدے جیڑھا پردیس کیتی ودے۔ بالکل۔ اساں ایہا نصیحت کریسوں نوجوانیں کوں، آوݨ والیاں کوں، سب کنیں بہتر ہے تساں اپݨے ملک تے کوشش کرو۔ جی ہاں۔ کاروبار، گزران اپݨے علاقے، اپݨے گھر وطن تے کرو۔ جی ہاں۔ اور جیڑھا ایݙے آندے نا، سوچ سمجھ تے آوے، کوئی اپݨا ہنر گھن تے آوے، مزدور طبقے دی کوئی اوقات کائنی، اساں خود مزدور ہیں۔ جی۔ مزدوری کرݨے پئے، ساکوں 32، 33 سال تھئے پئے۔ جی ہاں، وݙا عرصہ ہے سئیں۔ جیڑھا اپݨی ہنر نال آوسی، اپݨی محنت کریسی تاں کامیاب تھی ویسی۔ مزدور شودا ساری زندگی مزدوری ہی رہ ویسی۔ بالکل نہیں ویسی۔ باقی جیڑھا نا اتھوں دے حالات جیڑھے اساں ݙیہدے ٻیٹھے ہیں، اتھاں وی حالات اتنے کائنی۔ سب کنیں بہتر ہے اپݨا اتھاں ہی اپݨا مستقبل سوچن، اپݨے وطن تے، اپݨے گھر، اتھاں ہی گزران کرن۔ ماشاءاللہ، تبارک اللہ۔ تقریباً۔ آلموسٹ یعنی سارے بزرگیں دا مشورہ ایہو ہے، بہتر ہے اپݨے ملک اچ، ناظرین سݨدے پئے بھئی اپݨے ملک اچ کاروبار کرو۔ اوندے بعد ݙوجھا، اگر تساں پردیس آوݨ چاہندے وے تے کوئی نہ کوئی اپݨا ہنر سکھ کے آؤ، سونے دے ہتھ بݨا کے آؤ۔ اتھاں آؤ، ولا اے نہ سوچو بھئی جیڑھا نا اتھاں جو آ ڳئے ہیں، بس اوندے بعد رہ ونڄݨے، نہ، کجھ کما کے اتھائیں ونڄو تے اپݨا کاروبار کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو۔ باقی سارے بزرگ نوجوان ٻیٹھن تے سئیں، اللہ تعالیٰ انہاں کوں وی خوش رکھے۔ تساں سارے ساکوں ٹائم ݙتے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ساݙے ملک پاکستان کوں اللہ تعالیٰ امن دا گہوارہ بݨاوے، سعودی عرب دی خیر کرے۔ اتھاں ماشاءاللہ امن ہے، سکون ہے، محبت نال رہن سئیں اتھاں۔ تے نوجوان ہن جیڑھے اتھاں کھڑن، اپݨا کم تے توجہ ݙیون، محنت کرن۔ اے غلط سنگت، لوفر، پوزے، انہیں چیزیں کنے بچسوں تے ساݙا ملک، ساݙا قبیلہ، ساݙی قوم ترقی کریسی۔ پاکستان ہمیشہ زندہ باد۔ زندہ باد، ماشاءاللہ۔ اے پٹواری ٻیٹھے وے سئیں۔